دو پیش همزه دو پیش اون همزه دو پیش اون با دو پیش بن با دو پیش بن تا دو پیش تن ثا دو پیش ثن جیم دو پیش جن حا دو پیش حن خا دو پیش خن دال دو پیش دن ذال دو پیش ذن را دو پیش رن زا دو پیش زن سین دو پیش سن شین دو پیش شن صاد دو پیش صن ضاد دو پیش ضن طا دو پیش طن ظا دو پیش ظن عین دو پیش عن غین دو پیش غن فا دو پیش فن قاف دو پیش قن کاف دو پیش کن لام دو پیش لن میم دو پیش من نون دو پیش نن واو دو پیش ون ها دو پیش هن یا دو پیش ین नीले रंग वाले हुरूफ हुरूफ मुस्तालिया हैं। इनको मोटी आवाज में पढ़ा जाता है। मश्क हमजा दो पेश उन हमजा नून पेश उन बा दो पेश बुन बा नून पेश बुन सा दो पेश सुन सा नून पेश सुन सा दो पेश सुन सा नून पेश सुन سین دو پیش سن سین نون پیش سن عین دو پیش عن عین نون پیش عن فا دو پیش فن فا نون پیش فن کاف دو پیش کن کاف نون پیش کن واو دو پیش ون واو نون پیش ون یا دو پیش یون یا نون پیش یون مشق قاف زبر قا میم زبر ما قام را دو پیش رن قمرن شین میم زبر شم سین دو پیش سن شمسن شین زبر شا جیم زبر جا شجا را دو پیش رن شجرن قاف زبر قا دال زبر دا قد را دو پیش رن قدرن قاف دال پیش قد را زبر را قدرا تدو پیش تن قدرتن ضاد را زبر ضر بدو پیش بن ضربن یا زبر یا دالو پیش دن یدن فا زبر فا میم دو پیش من فمن فها زبر فه میم دو پیش من فهمن فا زبر فا را دو پیش رن فرن قاف زبر قا را دو پیش رن قرن با الف زبر با سین زیر سی باسی طا دو پیش طن باسطن غين زين غي شين ألف زبر شا غشا واو زبر و غشاوة تادو بيشتن غشاوة ها زبر ها ميم دو بيش من همن عين ميم بيش عم يا دو بيش ين عمي با همزة زير بئ را دو بيش رن بئر دال ألف زبر دا رادو بشر دار همزة زبر أ بادو بيش بن أب همزة زبر أ خادو بيش خن أخ ضاد را زبر ضر بادو بيش بن ضرب ميم زبر ما را زبر را مرا ضاد بيش ضن مرض شين زير شي
قاف ألف زبر قا شقا قاف دو بيش قن شقاق همزة دو زبر أن بادو زير بن تادو بيشتن ثادو زبر ثن جيم دو زير جن حادو زبر حن خادو بيش خن